هل ٻاري ڇڏ پير وڃي. ويجهو ٿيو نه. ڳوٺ ڀٽا انڙ ڏاهري هو روڊ ڪيو بند گاڏيون روڪيو ڪجهه ته باهيون ٻاريو ڪجهه ته ڦوڪيو شاهه گڏ ملاح ٿئي سنڌ پي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا ته به ماٺ ۾ ماڻهو اڃا ته به ماٺ ۾ الائي ڇو ماڻهو اڃا هن ماٺ ۾ روز بند واهه ٿئي سنڌ ٿي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا هن ماٺ ۾. هاڻي مان گذار. نامنظور سنڌوء تي ڪينال نامنظور سنڌوء تي ڪينال نامنظور ڪينال ٺاهيندي ڪينال ٺاهيندي جيڪو به سنڌوء تي حملو ڪندو انشاء الله اسان جو اڳيان هونداسين سڀن جي اڳيان ۽ ڪنهن کي به وار ڪرڻ نه ڏينداسين سنڌوء تي. نماز تي متان ڪريماڻي ماڻهو، حضرت شاهه لطيف ڀٽائي جو شعر سان آغاز ڪندو، روزا ۽ نماز تي متان ڪريماڻو، بخشي نه بخشي آهي رضا جو راڻو. بخشي ته گنهگار کان پڇي نه پڇاڻو، جي پڇي ته عابدين کي ڏي وڪڙ ۽ وراڻو، سمجهه ٿي سياڻو نوڙي وٺ نماز تي. هاڻي سنڌ ڌرتي جي محبت ۾ پنهنجي ڌرتي جي محبت ۾ مون ڪجهه شعر لکيا توهان جي نظر پيش ڪندس دوستن جي. ڪٽ جائين گي مر جائين گي دريا هي همارا سنڌ ڪي ڌرتي محبت ڪا هي گهوارا هم سنڌي هين امن محبت ڪا ڀائي چارا سنڌ ڪي پاني ڪا نه هوني دين گي بٽوارا ڪٽ جائين گي مر جائين گي دريا هي همارا هماري خاموشي ڪو نه سمجهو هماري مجبوري هماري خاموشي ڪو نه سمجهو هماري مجبوري هم سنڌي هين سنڌ ڪا پاني هي همارا يه تخت اور حڪومت نه رهي گي باقي تخت اور حڪومت نه رهي گي باقي دريا آج ڀي همارا ڪل ڀي همارا. عباس سمجھ جائين يه پنڊي والي عباس سمجھ جائين يه پنڊي والي پاني ڪا هر قطره همارا سنڌ هي همارا دريا ڀي همارا. جيو جيو مات ڀائي جيو. ڪيا تم ڊراتي هو همين بندوق ڪي نوڪ سي ڪيا تم ڊراتي هو همين بندوق ڪي نوڪ سي. ذلت اور رسوائي مقدر هي تمهارا يه سنڌي هين هم هم سنڌي هين هم سنڌ ڪا پاني ڀي همارا اور دريا ڀي همارا. روز بند واهه ٿئي سنڌ پي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا ته به ماٺ ۾. ماڻهو اڃا ته به ماٺ ۾. ڏسو ماڻهو اڃا ته به ماٺ ۾. روز بند واهه ٿئي سنڌ پي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا ته به ماٺ ۾. ماڻهو اڃا ته به ماٺ ۾. ڏسو ماڻهو اڃا ته به ماٺ ۾. روز بند واهه ٿئي سنڌ پي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا ته به ماٺ ۾. اڄ جيئي سنڌ قومي محاذ شهيد بشير خان قريشي جي تنظيم يونٽ دولتپور طرفان نيشنل پريس ڪلب جي سينئر دوست اسان جو پرسنل دوست به آهي پلس ۾ دولتپور جو سينئر صحافي به آهي رياض علي ملاح جو جنم ڏينهن هيو جنهن جو شهيد بشير خان قريشي جي يونٽ جي ورڪرن ۽ دوستن نيشنل پريس ڪلب تي اچي ان جي سالگرهه جو ڪيڪ ڪٽيو اسان کيس لک لک واڌايون ٿا ڏيون انشاء الله اسان جي دعا آهي ته سڄي زندگي ائين مسڪرائيندو رهي ۽ دولتپور جي عوام جي خدمت ڪندو رهندو. ادا مون کان مان تمام گهڻو نهايت شڪر گذار آهيان نظير احمد ڏاهري صاحب جو، مختيار احمد انڙ صاحب جو، احمد بخش پيرزادي صاحب جو، لالا نثار صاحب، شڪيل احمد شاهه صاحب جو ۽ نويد آرائين جو ۽ غلام قادر ڀٽي جو ۽ منهنجو بهترين پيارو دوست غلام عباس عباسي صاحب. مان هن سڀني جو تمام گهڻو نهايت شڪر گذار آهيان جيڪو اڄ نيشنل پريس ڪلب تي هلي اچي منهنجي سالگرهه ملهائي آهي ۽ سالگرهه ڪيڪ کڻي آيا. وڏا لک ٿورا ۽ لک لائق وڏي مهرباني. هڪڙو کائي سنڌوء تي ڪينال نامنظور، سنڌوء تي ڪينال نامنظور، ڪينال ٺاهيندي ڪينال ٺاهيندي، جيڪو به سنڌوء تي حملو ڪندو انشاء الله اسان جو اڳيان هونداسين سڀن جي اڳيان ۽ ڪنهن کي به وار ڪرڻ نه ڏينداسين سنڌوء تي. ڳوٺ ڀٽا انڙ ڏاهري هو روڊ ڪيو بند گاڏيون روڪيو ڪجهه ته باهيون ٻاريو ڪجهه ته ڦوڪيو شاهه گڏ ملاح ٿئي سنڌ پي تباهه ٿئي گهوڙا الا ماڻهو اڃا ته به ماٺ ۾. ماڻهو اڃا ته به ماٺ ۾، الائي ڇو ماڻهو اڃا هن ماٺ ۾. روز بند واهه ٿئي، سنڌ ٿي تباهه ٿئي، گهوڙا الا ماڻهو اڃا هن ماٺ ۾. هاڻي مان ٻڌايان. هل بس ٻاري ڇڏ پير وڃي. ويجهو ٿيو نه.